الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد الذي أرسله إلى الناس كافة بشيرا ونذيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم وقال أيضا أينما تكونوا يدرككم الموت ثم إلينا ترجعون وقال النبي صلى الله عليه وآله وسلم تحفة المؤمن الموت وقال أيضا القبر روضة من رياض الجنة وحفرة من حفر النيران واجب الاحترام مشران و کشران و ستاسو دروان دے ننانے بیان دادا اغچا پا حالات کے دزن کدن او دا قبر چکم انسان دنیا کے نافرمان دا اللہ دا قانون و دا حکم نرو گردانی ددا سے بند پا دنیا کے چھے سو روز جن تیرشی نو زن کدن وقت کے بدد سا حالاتی ستا صدران دے باہم ددے موافق سو خبری اللہ نغوارم چیزے ویلشم او تا سے پڑیر غور و محبت سرا وورے دیشیں بیاد اللہ دا عمل توفیق تمام اور ادن کو تا نصیب عزیزانو عذاب دا قبر داد صحابہ کرامو پزڑکیم ددن یراو جناب عثمانی زنورین رضی اللہ عنہ چے با مغبرے تراغے آو دا قبر خواب اولی دا قبر سر باود رید نو پسترگو مبارکو بے اوخ کرانی دمر بے اوجرل چے گیر مبارک بے الواندشوا او اکثر بزمکی تا بیوش اپریو یو رست چا تپوسو کچا عثمان پا خود دوارو جہانو دا سردار نا دا قیامت دا سختو بیانو نوری دلی دمر تا تا فریادو خبگانو جڑو یرنی عثمان سے برتوی چا قبر دادا خیرب دا منزل نارم بے منزل لے کپ دے کسو کامیاب شو نو دین آباد بتر عمر پور کامیابی کپ دے کسو برباد شو دوارو جانو سردار فرمائے چھ بیاب عمر جاویندان لپک بربادی قبل دا خیرت دا پوڑو نا یوڑم بے پوڑے دا دے ہو جے قبر تا چھ گورم جاڑم چھے اللہ میں دا قبر پدی اول منزل کے کامیاب کی
عزیزانو صاحب بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ پیو جہاد کے دشمن دا طرف نہ گشرا گئے دوی پاگے باندھے زخمی شو دبدن نے چس وخوی نہ روان شوا وی نہ کنٹرول کی گنا دعا کر چ پروردگارا کم پور میں استاد جہاد استاد دین میدان گٹلنی یا اللہ تر اغران ساما اخلا محمد رسول اللہ فرمائی چ اللہ دس رحسانک کم پور چ جہاد میدان پتشو نو تر کم وقت پورے د پیسہ لکڑ نو تر اگ پورے ددن روح اللہ ناگستو خوچ کل جہاد میدان پتشو دی پیسل اکڑن روح تین روان شو دوارو جہانو سردار تا خبر راگی چ محبوبا صاحب بن معاذ چ پغش لگے دلیو دا میدان منز کے اغینن گوئے کے وفات محمد رسول علیہ السلام سلام خبگان پر فرمائیو اویچ انا للہ و انا الیہ راجعون عزیزان محمد رسول اللہ فرمائل چہاد اللذی احتز لہو عرش الرحمن صاحب بن معاذ اگا پرہیزگار دے اگا دیندار دے اگا جنتی و اگا حیادار دے چد دی پا وفاد باندے دا عرش عظیم پا چد باندیم زلزل راغلا دوالو جانو جانانو فرمیل کے جنازہ تیار رکھے محمد و رسول جنازے پس روان دے صاحب کرام مرکی دا اللہ محبوبا بر اسمان کی اوریزم نشتہ دے خو محبوبا نور نخکاری دا دوارو جانو سردار او فرمیل چہ دا صاحب بن معاذ جنازے لعو یازر پرشتے نن جنازے کٹ پس روان دے تردار شازیم پورے پورے پا پورے ولاری دی صاحب بن معاذ جنازے پسے وہ کہ حضرت ابو بکر سے دیکھ عمر فاروق رضی اللہ عنہ دغس عثمان ذی النورین او علی حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہم سرد محمد الرسول اللہ روان دوڑو جانو جانان جنازہ فرمائلا فقبل لازم بہر کے قبر کے کیخ خوچ کل خور ور ووڑے دا جناب رسول اللہ فرمائل چی دا اللہ نام والے چی اللہ اکبر صحابہ کرام اللہ اکبر جانان او فرمائل اللہ اکبر بیا محبوب فرمائل چی ٹول سبحان اللہ وے صحابہ کرام سبحان اللہ وے بیا ٹول چی لا الہ الا اللہ وے ٹول لا الہ الا اللہ وے دق وقت دوارو جانو دا جانان رنگ مبارک کے تغیر راگے او دستر گم مبارکو نے اوخ کے روان شوئے چاورت دا خیدر اپنے ویدا اللہ محبوبا تاسو خود یو قبر مبارک سرم دا سندر لینے نن سو جد سات بن ماس جنازم پک پلہ سکللا دین پک پلہ اس قبر کے کی خل دا دی جنازی تو یازر پرشتی راغلے دا اللہ محبوبا عرش عظیم دا دی پو فاتبان پہ زلزل رالا نو محبوبا تاسو رنگ مبارک کے فرق رائے رنگ کے تغیر رائے او دستر گو مبارکو نموخ کے لارے دوڑو جانو جانانو فرمائیت صحابہ کرامو ما پسترگو کیوں کے ذکر آئلے چھے ما صاحب بن معاذ لی دا صاحب بن معاذ دل نہ ہو دا قبر گوئے کے سلور وار طرفا دا پیرا گنشو ما ور تکتل ما لی دل چھے سلور وار طرف دا قبر آئل صاحب بن معاذ دا پختو ٹکار ما ورے دا دے وجی پجڑا شو ما بیو فرمیل چی لو نجا من عذاب القبر لنجا صاد ابن معاذ کچھر دازا بی قبر نخلاسی وی نصاب بن معاذ بخلاس شویو دوارو جانو جانان پجراسر صاحب کرامو اجڑل خدامو اجڑل فروانو دیوانو اجڑل بی بی سلمہ فرمائی چھ دمرلو اے جڑا جوڑ شوا چھ تمام قبرستان کے دا صاحب کرامو جڑاوا او دازا بی قبر دا وش جڑاوا
بیبی عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمائے چی ماں دا دوارو جانو جانان کل دا سین دلی دلے چی دیو منز کری ہی مگر منز نباد بے لاز جوڑکا دیر دیر بے اجڑل او دازا بے قبر نبے پناہ اختا دا بیوی چی رب کریم ماں تا دازا بے قبر نفنا راکا ماں تا نجات راکا او دا دجال دا فتنی نپنا چی دا دوارو جانو جانان دازا بے قبر نپنا غواری نو زوت خو گنانگاریو زوت سیاکاریو زوت سزاوارو خطاکار یا اللہ مونگلم تے پنا راکا خبر راگی چی دا دوارو جانو جانان لور مبارک فاطمت زہرا وفات سلمان پارسی روان دے قبر تلاڑ ابو ذر غفاری ردن ہو قبر تلاڑ صحابہ کرام ہوتے ہو فرمائل چھے قبر نہ لگ دے طرف تشے جوڑ ذر ابو ذر غفاری ردن ہو دے قبر لہت تا ورگے لا سنے قبر لہت تا جوڑکا ورتے وے اے قبر او دے قبر لہتا مبارک شتا تنن دے دوارو جہانو دے سردار در ٹکڑا را روان دا حسنین و مور را روان دا دے علی حیدر کرار بی بی را روان دا او دے تمام جنتن سردارا او دے جنت خاتن را روان دا خبردار دا دے دوارو جانو دے سردار جاد بین لور دا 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 حسنین و مور دا حسن چاہتا سزا ورلورنکے اے قبر دا دے دوارو جانو دے جانان لور کچھ اس وقت دیدوں پر میل پہ جڑاشو پس ترگو مبارکو کرالے دا قبر خواہتا ناس دے او ابازر غفار جاڑی صحابہ کرام ورطوئی دا اللہ بند دا خطا سنن بیسیارو کے تویوے دا خود چا قبر دے دا فاطمت الزہرہ قبر دے خاتون جنت قبر دے تا خو قبر تا مبارک بادی ورکا خوشنوی دیو خوشغبری دی ورکا خوالی تورتن انجارے ابو ذر غفاری ورطوئی ما چا سوا ورے دل اگر تاسو ندے ورے دلے ما چا قبر تا وجد دوارو جانو دا جانا لور مبارک را روان دا اے قبر احسان وسرکوا اے قبر خیگر ورسروکا اے قبر رحم ورسروکا او پقبل جولے کے پنرمے کے حساتا چا دوارو جانو جانا لور مبارک خپنش خوئے قبر راتا وچے ابو ذر غفاری وورا زد خود تیارو کوریم زد چنجو کوریم زد لرمانو کوریم زد خامارانو کوریم کفاطمت زہرا یا بل چادہ سے عمل روڑی چھ زمان دا نجات قابلوی نو نجات ببیامون دیش ورن زمان خو کار دا دے چھ بدن بیستر گے دا مخن پا چنجو خروم دا بدن پوز بے پا مارانو خرم دا بدن رگ رگ بے پا خپل عذاب باندے زر زر کما کفن بول پا اور سیدم او پا بدن بولا ماران اختک ماں ابو ذر غفاری ورطوئی چھ زابا کرام و ما تا قبر دوئے چھ بیل بیل اندام بے جدا کما نو پدے وجبان جارما چھ کہ دنیا کے چامل کم زورے ہو داغب قبر کے سحالاتے دقا وجد چھ محمد الرسول پیو دو قبرون تشریف پڑو چھ اغیب کم اسور لے جلونو ماو اگا سور لے درز اخور تندکو ہو جانان مکی طرح کشو خوچ قبر تے اکتل نو پا قبر کے داس عذابو ذر یو دو لخت را واغستے یو لخت پیو قبر بان خخکڑا بلے پا بل قبر خخکڑا اے صحاب کرامو کچر ازن یارے دے چھ تاسو بمری خخول پرے دے بیا بمریز مکی تیت نخ خخوے قبر تا بین روڑے نن بماتا ست دا عذاب خود لیو چھ پدوی باندے سمرا عذابے تدی یو یو چکش غرب نا مغرب تا جنوب نا شمال تا یو یو گروز باندے والی کی گئے کچر دگا گروز دا تمام جہان غرونو لپیو گزار راشے نو تمام غرون بزر زرا او ایرہ ایرہ تر قیامت روانوی اردو گلون چھ عذاب قبر حق دے من قبر لور روانیو دا سے عمل پکار دے چھ گوئے کہ دا قبر نپک نجات محمد الرسول اللہ تے خود نجات غواری منگو تاسو بپا عمل خلاسے گو آقاو فرمائل چھ کل منز کوئے نو دا قبر